أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. آج ہم پڑھنے لگے ہیں سورۃ آل عمران کی آیت نمبر 105. وَلَا تَكُونُوا كالذين کاف کو لام مشدد کے ساتھ ملا کے پڑھا. كالذين تفرقوا واختلفوا. وا کو خا ساکن کے ساتھ ملا کے پڑھا. واختلفوا من بعد. میم کو میم کے ساتھ ملانا ہے، نون نہیں پڑھا جائے گا، گننا بھی ہوگا. من بعد ما جاءهم البينات. میم کو لام ساکن کے ساتھ ملایا اور وقف کیا، تا ساکن ہوا، بینات پڑھا جائے گا. من بعد ما جاءهم البينات. وأولئك لهم عذاب عظيم. عذاب عظيم. اب ملا کے پڑھتے ہیں. وَلَا تَكُونُوا كَالَّذِينَ تَفَرَّقُوا وَاخْتَلَفُوا مِن بَعْدِ مَا جَاءَهُمُ الْبَيِّنَاتُ. وأولئك لهم عذاب عظيم. ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات. وأولئك لهم عذاب عظيم. آج کا سب مکمل ہوا. اللہ حافظ.